Bonjour tout le monde, j'espère que nous allons bien. Alors enfin la recette تاع قلب اللوز اللي كنت نحوس عليها. Alors درتكم في لاشين تاعي une recette تاع قلب اللوز mais c'était pas la vraie recette تاع كيما تتبع برا. C'était la recette تاع البن et tout كانت à la mode داك الوقت. Mais دوكا on cherche la vraie recette et je pense que je l'ai trouvée. C'est un chef pâtissier تاعي. C'est une recette هايلة. Vous allez voir le secret, il est tout bête. Alors regardez قلب اللوز تاعنا كيفاش جا bien معسل, bien doré, بنين هايل كيما سوا كيما تاع برا. دوكا نمد لكم هاد لا روسيت ومن بعد بلوتار نعطيكم لا روسيت تاع كي نديروه فارسي. ولا روسيت تاع اليوم اللي مديتها لكم سي بور اون بيتيت كونتيتي تاع ان مول غون ديامتر تاعو 27 سنتيمتر. دوكا اللي حب يدير في ان غران مول يدوبلي لي كونتيتي يا با دو بروبليم. الوغ تبعوا معايا étape par étape, vous allez voir c'est très simple. برك il faut de la patience. genre اللي حب ياكل قلب اللوز يدير في بالو 3-4 jours avant parce que la préparation elle se fait bien avant la dégustation. كيما اللي يتباعوا برا هما يوجدوهم مينيموم, هذوك اللي يشروهم برا مينيموم عندهم 4 jours ولا presque une semaine ملي يطيبوهم. et vous allez voir, vous allez comprendre. alors نبداو directement. هنايا نبداو بالو سيرو لازم يكون froid توجدوه à l'avance. alors pour le sirop انا نسحق 500 ml d'eau, نزيدو له 300 g de sucre, نخلوه à feu moyen حتى يغلي. نتوما كي يغلي حسبولو 5 minutes pas plus. en même temps نزلو une rondelle تاع citron و تانيك une astuce هايله, زيدو une cuillère à café de sirop de glucose. علاش؟ باش قلب اللوز كي يقعد ما يوليش كريستاليزي, يقعد اونكتيو ميم اذا قعد لكم 4 jours 5 jours une semaine. بون هنا صافي 5 minutes بلي راه يغلي. دوكا نطفوا عليه نخلوه يبرد ومن بعد كي يبرد كاع يتيك نزيدولو المزهر. نتوما ما تزيدوش المزهر كي يكون سخون ولا كي يكون يغلي باسكو يفا سيفابوري سا سير ريان سا فا اتيري جوست لي زاباي. حنا نسحقوا كاع لاغوم تاع المزهر تقعد في السيرو. الوغ نديروه كي يبرد. et voilà راه برد السيرو. دوكا نزيدولو 2 cuillères à soupe d'eau de fleur d'oranger مزهر, وتقدروا تزيدوا شويه ليكستري باش نحسوا بيان لو غو تاع المزهر. دوكا كملنا مع السيرو. دوكا on va attaquer la pâte تاع قلب اللوز. alors pour la pâte تاع قلب اللوز alors نحبش بزاف نمد لي مارك في لي فيديو تاعي, مي هنايا شويه اوبليجي باسكو دي فوا كي تبدلوا لا مارك ما يخرج لكمش 100%. انا نعطيكم لا مارك اللي نطيب بها هي ماما الخشين. نزيدوا له 250 غرام دو سكر ومن بعد نخلطوا مليح pendant 5 minutes. هنايا parmi les secrets تاع قلب اللوز سي à chaque étape chaque fois تزيدوا un ingrédient il faut bien mélanger. alors هنا نخلطوا pendant minimum 5 minutes. تقدروا تخلطوا بالبيتخان هذيك لا فاي تاع البيتخان وسينو تخلطوا على ما. وبعد نزيدوا لا كانيل لا فاني نخلطوا شويه, نزيدوا نخلطوا مليح. وبعد نزيدوا une cuillère à soupe et demi تاع السمن. هنا نخلطوا مليح. alors هنا كيفاش تخلطوا؟ هنا يفو با بيترير لا بات شغل تعجنوها, يفو لا سابلي تحكوا لا غران بريما باش السكر اللي في لا بات يبدا يذوب كيما راهو يبان هنا في لا فيديو. هنا تاني كيفو تخلطوا مليح pendant 10 bonnes minutes. ولا ديرنيير ايتاب تاع اليوم نزيدوا ان دومي فيغ تاي تاع المزهر. كيف نخلطوا مليح. قلت لكم il faut pas pétrir, il faut pas تعجنوها, juste vous la sablez شغل كيما كتكونوا ديروا الكسكس. تاني خلطوها bien comme il faut pendant 10 minutes. دوكا خلوها تريح minimum 12 heures. انا درتها صباح خليتها toute une nuit هكا باش لا غران تنفخ. هذا هو لو سيكريت تاع قلب اللوز ساهل برك il faut كيريح longtemps. et voilà 12 heures جازت. le lendemain دوكا نزيد لو ريست تاع المزهر, نزيدو un verre à thé et demi تاع المزهر. وبعد هنا on va mélanger كيف pendant 10 bonnes minutes. et voilà après 10 minutes كي خلطنا bien comme il faut. دوكا نحكموا لو مول تاعنا رون. قلت لكم 27 cm de diamètre. تقدروا ديروا لو كاري. bien sûr le moule il faut le badigeonner بالسمن. ومن بعد تيك هنايا نفرغوا لا بات تاع قلب اللوز sur toute la surface du moule. هنا لازم تكون bien lisse, il faut pas la tasser بزاف, تحطوها de telle sorte باش تكون نيفلي في كاع لا surface تاع المول. alors هنا باش تجيكم نيفلي مليح من الفوق بلا كويار سوب شمخوها شويه بالماء. ما ديروش الماء في لا باتا, شمخوا برك لا كويار سوب باش ما يلصق لكمش لي غران. vous venez نيفلي من الفوق, laissez bien la surface. et voilà la surface تاعي تبان bien lisse. دوكا je viens badigeonner بالسمن. السمن لازم يكون دايب, ما ديروش de grosses quantités. نتوما
généreusement vous badigeonnez كي تشوفوا la surface مسحتوها كاع بالسمن c'est bon. دوكا qu'est-ce qu'on va faire دوكا on va pas couper, on va tracer. On trace nos parts تاع القلب اللوز. Et pour la déco نحطو اللوزات من فوق ومن بعد تيك on enfourne à 180 degrés. نتوما كيفاش تعرفوه باللي طاب لازم لي كوتي يكونوا bien dorés. كي تشوفوا لي كوتي ولاو bien dorés presque نوار ماشي محروقين مي presque واش ديروا طفوا التحتاني وشعلوا الفوقاني حتى تولي كاع من الفوق uniformément doré لتما سي بون. Et voilà, شوفوا les amis كيفاش طاب لنا il est bien doré. شوف لي كوتي بون انا شويه حمرته presque زياده mais normalement هكا يجي bien rouge. ومن بعد directement dès sa sortie du four on vient l'arroser bleu sirop. هنا ما تخلوش حتى يبرد غير يخرج من الفور à l'aide d'une louche on vient arroser القلب اللوز تاعنا بالسيرو petit à petit حتى يشرب لنا كاع لا كونتيتي تاع السيرو. بيان سور كيما قلت لكم السيرو لازم يكون بارد. Et voilà, هنا j'ai pas montré كملوا تقطعوا بالموس les parts vous les avez déjà tracés auparavant. هكا باش يزيد يشرب مليح والسيرو يدخل حتى لداخل. ومن بعد هذيك à cette étape حطوه في الفور بيان سور الفور يكون طافي ونساوه كاع يتيك pendant 48 heures. هذا هو لو سكري تاع القلب اللوز تاع برا. ما تروحوا لا البن لا لوفور لا حتى حاجه. لو سكري سي لازم تخلوه لونطون مورك تشربوه بالسيرو تخلوه لونطون هو يشرب غير في غردو ومن بعد واش يصرى هذاك لو سيرو il va devenir épais. القلب اللوز يحكم روحه. نتوما فوفي ديغوستي دوكا بصح يجي يتفتت لكم يجي هذاك لاسبين اللي نعرفوه تاع قلب اللوز تاع اماتور مي باش يجيكم كيما تاع برا قلت لكم خلوه في الفور نساوه pendant 48 heures وبيان سور ما يصال والو ماش راح يخسر باسكو سي سكري. اي فوالا شوفوا 48 heures après كيفاش خرج القلب اللوز بارفي. دوكا خصنا جوست اون بتيت توش تاع لافا. هنا خديت شويه سيرو دو غلوكوز سخنتو شويه في الميكرووند باش نقدر نيطاليه فاسيلمون اي جو فيان باديجوني لو دوسو تاع القلب اللوز. علاش ندير هاد ليتاب باش يجي بيان سور ابيتيسون يجي يبرق وتانيك حاجه باش قلت لكم الفوقاني il va pas se cristalliser يقعد intact pendant des jours. وتاني حبيت نقول لكم ميم او غو جا تري بارفومي فيها متيغو تاع القرفه مع المزهر مع السمن سي hyper bon, c'est l'incontournable تاع رمضان. Vraiment je vous incite à le tester وماذا بيا نشوف vos réalisations تبعتوهم لي في لو جروب تاعنا ولا في انستغرام. على بالكم بلي يعني دايركم دائما في لا بار دانفو نحط لكم لي ليان تاع لو جروب فيسبوك لا باج فيسبوك اي لو كونت انستغرام. اي فوالا اللي عنده كاش une question ولا يكتبوا لي في لي كومونتير je vais vous répondre bien sûr. ou تانيك يحبيتو كاش recette spéciale تانيك vous avez qu'à demander. et voilà j'espère عجبتكم la recette تاع اليوم. انا c'est bon دوكا كي j'ai réussi القلب اللوز je vais le farcir avec plusieurs farces. تقدروا الكاوكاو تقدروا اللوز الجوز vous pouvez le sublimer كيما حبيتو mais dès que vous réussissez la base c'est bon. et voilà c'est bon c'est la fin. نقول لكم portez-vous bien ونتلاقاو ان شاء الله dans une prochaine vidéo. Au revoir les amis.